Donc, il y a des étudiants في les classes préparatoires, في les prépas scientifiques, MP, PSI, TSI. Donc, une information très complète في type surtout في le pack 3 كنصايبوا معاك les éléments كاملين. Donc, يكون un encadrement في le groupe WhatsApp بحيث كنديروا معاك la réalisation complète. Bien sûr, كنصايبوا معاك le M-code, la partie théorique, simulation, l'expérience, كنصايبوا معاك la présentation de la tech, كنصايبوا معاك DOT ou fiche F2 وكذلك كنديروا معاك la préparation de l'oral. Ou bien sûr, راه في الاول كنختاروا معاك le sujet bien sûr selon la filière dialecte, selon les préférences dialecte ou selon les domaines اللي كتبغي تشتغل عليهم. Donc نقدر نعطيكم فكره rapidement. Bien sûr كنعاونوك في les références bien sûr في le choix de sujet ou في la validation dialogue bien sûr pour trouver les meilleures références qui كيكونوا des thèses bien sûr des articles وكنصيفط لكم même un document بحال هكا كيكون فيه bien sûr les liens ديال les références اللي كتقدروا bien sûr téléchargيهم وهادشي راه كيساعد bien sûr في la partie M-code. Voilà, كنرياليزيو معكم كذلك la partie M-code بلي 5 éléments ديالها كاملين bien sûr y compris la motivation, l'ancrage, bien sûr, la problématique, les objectifs, etc. Donc, un travail complet. نفس بالنسبة la partie théorique, la partie bien sûr ديال les équations ou ديال les modèles bien sûr. كنساعدكم كذلك bien sûr يعني في هذه la partie pour avoir bien sûr شي حاجة اللي très complète كيكون un document اللي complet هذا فيه 15 pages. Bien sûr باش تفهموا مزيان la partie théorique ديالكم. Là vous êtes des prépas scientifiques. Puis la partie simulation كذلك. Donc il y a comme un document comme ça, un document de travail. Les bien sûr que qu'on fait la simulation de A à Z, bien sûr soit Python ou le MATLAB ou parfois les deux. Voilà, ok, comme bien sûr les figures d'Yelcom ou les éléments. En même temps bien sûr qui comme les scripts, car comme les scripts bien sûr, soit d'Yel MATLAB, d'Yel Python ou bien sûr que tu exécuter bien sûr comme le PC. Voilà. كذلك pour l'expérience il y a un sujet qui يقبل انه دار فيه une expérience فكنساعدكم خلال des fiches وكذلك bien sûr un document de travail complet bien sûr على l'expérience. ملي غتشريو الماتيريال كيكون عندنا ميم دي جيد اللي كيعطيكم دي سيت ويب اللي كتقدروا تشريو منهم الماتيريال كيفاش ترياليزيو بيان سور لو بروتوكول اكسبيريمونتال اتسيتيرا بيان سور كيكون ان ترافاي كومبلي. نفس الشيء بالنسبه بيان سور لا بريزونطاسيون فينال كتكون ان ريداكسيون بيان سور ou une réalisation complète en LaTeX كتكون شي حاجه اللي بروفيسيونيل بيان سور avancé bien sûr les éléments bien sûr de la partie théorique la simulation l'expérience كيكونوا les éléments كاملين bien sûr شي حاجه اللي فريمون كتكون افونسي لان كنشتغلوا مع لي زيتيون دوبي 2019 وساعدنا اكثر من 2000 ايتيديون باش انهم ينجحوا في هذا البروجي فبالتالي بيان سور كتكون ليكسبرتيز ديالنا كامله والاكسبيريونس ديالنا كامله بيان سور ا فوتر ديسبوزيسيون باش كنصايبوا معكم هاد لي ليفرابل افيك بيان سور ان كاليتي اللي كبيره بزاف. لو دي او تي كذلك بيان سور افيك لا فيش اف 2 دونك كنساعدوك بيان سور بور لا رياليزي اي بوي بيان سور كنديروا معكم لا بريباراسيون ديال لوغال وكذلك كنوجدوا لكم دي دوكيمون باغ اكزومبل لانكس ديال ليتيديون باش انه يفهم مزيان السوجي ديالو كيكون انا واحد لانكس اللي يعني تقدروا تامبريميو بور بيان سور لو جوري كيكون واحد لانكس تكنيك بيان سور سور لي زيكواسيون وكتكون لا فيش ديال لي كيسيون ريبونس كتكون اون فانتين دو كيسيون بيان سور اللي ممكن انهم يتحطوا لكم في بيان سور في السوجي ديالكم اون بليس على لو سكريبت بيان سور كنعطيكم حتى اون بروبوزيسيون دو سكريبت بيان سور باش تكونوا اليز يعني ا لورال فوالا. C'est-à-dire qu'il y a un travail complet de A à Z. Bien sûr, une fois que vous avez l'inscription d'Elcom, surtout que je le pack 3 quand ça va les éléments camions. Sinon, le pack 2, bien sûr, quand ça va surtout pour le choix de sujet, pour la M-code ou pour la partie théorique. Le pack 3, bien sûr, quand ça va le reste des éléments, la simulation, l'expérience, la présentation, DOT ou la préparation de l'oral. Sinon, le pack 1, c'est juste des vidéos enregistrées à la qui veut traitement type. Sinon, la recommandation ou de 5% des étudiants. فراه كيشتركوا في الباك 3 لينا كما قلت بيان سور كيقدروا انهم يصايبوا تيب ديالهم رابيدمون و بيان سور كي افونسيو فيه بشكل اللي كبير وبشكل اللي كذلك سور بيان سور وكيتمكنوا انهم يصايبوا لو تيب رابيدمون لان الاشكال اللي كيوقع لي ستوديون وانهم كيخليو لا ديرنيير مينوت وهنا بيان سور كيوقعوا اشكالات كبيره سوا في لا كاليتي ديال لو ترافاي سوا بارفوا يعني كيكون الواحد يعني بريسي بلو ديدلاين وكيقدر يدير نيمبورت كوا في لو ترافاي ديالو. بالنسبه لكم حاليا الفرصه كاينه التسجيل راه مفتوح اي واحد ممكن يتسجل ديجا معنا ديزانسكري في لو تيم ديال هذا العام لو تيم جديد فوالا الا كنتو انتريسي تواصلوا معنا جوست في واتساب كتكونفيرموا لا بلاص ديالكم راه ديريكتومون كنبداو معكم بيان سور كنشوفوا معكم لا بروميير ايتاب و بيان سور جوسكا رياليزي كاع لي زيليمون ان شاء الله هادشي كاين. السلام عليكم.